السلام علیکم، کیویں وے جناب تساں؟ میں ایمی ویٹ راشد اعوان، تساں ݙیہدے پئے ہو YouTube channel weights vision. Weights vision اچ خوش آمدید۔ امید کریندا پیاں کہ تساں زمیندار بھائی اور شوقین حضرات سب ٹھیک ٹھاک ہوسو تے اللہ تعالیٰ دی رحمتاں دے سائے دے وچ ہوسو۔ ہک اے ساݙے بھرا ہن عابد حسین، ڈیرہ غازی خان توں، تے انہاں دی اے وچھی ہے۔ ایندا مسئلہ ہے کہ کافی عرصہ تھی ڳیا ہے، مطلب اے ملیندن، لیکن اے ٹھہردی نہیں پئی نا۔ تے ٻہوں علاج وغیرہ ٻہوں کیتے نے، لیکن ایندا کوئی فائدہ نہیں تھیا انہاں کوں۔ تے انہاں بھائی ہوراں رابطہ کیتا ہے۔ تے آئے، او انہاں جیڑھے ڳالھیں کیتیاں ساݙے نال، او واٹس ایپ تے وائس میسج کیتے نے، سݨدے ہیں کیا آہدن۔ وت ایندا تہاکوں علاج ݙسیندے ہیں، ایندی ٹریٹمنٹ ݙسیندے ہیں۔ اڄ دی جیڑھا ساݙی ویڈیو ہے، اے سرائیکی بھراواں واسطے، جیڑھے اردو یا مطلب ٻئی ساݙی ہندکو زبان نہیں سمجھدے۔ ڈاکٹر صاحب، خیر خیریت ہے، ٹھیک ٹھاک ہو، صحت طبیعت ٹھیک ہے؟ ڈاکٹر صاحب، میرا ناں عابد حسین ہے۔ میں ڈی جی خان کے چھوٹا جیہاں شہر ہے شاہ دردین، اتھائیں ٻہنداں۔ تے ڳئوں ڈاکٹر صاحب میری آسٹریلین فریزن تے چولستانی کراس ہے، ایویں سمجھ۔ اے جݙݨ ݙوندی ہئی، اکھیری ہئی، وارا کڈھیا سی، مطلب کئی ݙیہاڑ، مہینہ ݙو چار راہندے پئے ݙوندے تھیوݨ ڳئے۔ پہلے پہلے وارا کڈھیا سی، گابا ہک ݙوندا گابا، ایویں پکا کھیرا ݙوندا تھیندا پیا۔ اوندے کول لوائی سے۔ اوں آکھیے نہ کھڑے تے ولا میݙے کول ولا گھن آوے، لویسوں اینکوں۔ آ ڈاکٹر صاحب، ولا وارا کڈھیے سی، ولا گھن ڳئے، ولا اوں گابے کول لوائی سے۔ اوندے کول ولا نہیں کھڑی، ولا ساکوں ہک بندے آکھیے کوئی ڳنڈھ ہے، چیک کرواؤ، ڳنڈھ تے نہیں۔ ڳنڈھ والے کوں گھن آئے، اوں ماری ہے سلائی، اوں آکھیے کوئی ڳنڈھ ہے۔ ڳنڈھ بھنی ہے تے خون ݙیندی رہ ڳئی ہے۔ خون ݙیوݨ دے باوجود ولا جیڑھا نا اساں کی بھئی ہݨ او ولا ڈاکٹر ہک ہے، اوں آکھیے جیڑھا نا ایکوں اندروں زخم تھیا کھڑے ڳنڈھ والا، ایکوں ٹیکہ ہک ݙتے سی، 1000 کئی روپے دا ݙتے سی، اوندا ناں میکوں نہیں آندا۔ تے او لائے سے۔ او ترے چار ݙینہہ لیندے رہ ڳئے، ٹھیک ہے۔ تے اے ہے کہ پی پوسی بارہویں سوج جیڑھی ٻچے دانی جو سی ٹھیک تھی ویسی، جیڑھا نا ڳبھݨ کھڑ ویسی، ٹھیک تھی ویسی۔ ولا جیڑھا نا او ٹیکے لڳدے رہ ڳئے، ولا گابی نہیں کھڑی۔ پچھے وارا کڈھیا سی ولا۔ ولا جیڑھے ڈاکٹر کوں گھن آئے، ٹیکے رکھواوݨ والا کوں، اوں جیلے چیک کیتے، اوں آکھیے ایندی صفائی تھیسی، ایندے اندروں زخم تھئے کھڑن۔ اوں صفائی کیتی ہے، ولا 20 ݙیہاڑ دے بعد اوں وارا کڈھیے، 20ویں دا وارا جیلے کڈھیے سی، تے ولا وارا جو کڈھیے سی، اوں ٹیکہ رکھیے، ہک شام کوں رکھیے سی، ہک فجر نال وار رکھیے سی، ݙو ٹیکے رکھین تے کراس کیتے سی اوکوں۔ ٹیکے رکھݨ دے باوجود جیڑھا نا ڳئوں ول وی نہیں کھڑی۔ ولا ول ہے ڈاکٹر اوں صفائی کیتی۔ ولا ول ہے اوں ݙٹھے، اوں جیلے ݙٹھے اوں ایندی ولا صفائی تھیسی۔ شام فجر ڈاکٹر اوکوں ٹیکہ رکھے، ولا نہیں کھڑی۔ ولا ٻئے ڈاکٹر کوں آکھیے تے ٻلی توں چیک کر۔ او آئے چیک کیتے، اوں آکھیے ایندے اندروں ورم سوج انفیکشن شدید ہے، سخت انفیکشن تھیا کھڑے۔ اندروں ایندی ولا صفائی تھیسی ترائے ݙیہاڑ۔ اوں ولا صفائی کیتی ہے۔ صفائی کرݨ دے باوجود ولا ڈاکٹر کوں سݙیے تے ہاں بھئی ہݨ صفائی تے کیتی ہاوی، ہݨ ایکوں ٹیکہ رکھ۔ جیلے ٹیکہ رکھݨ آئے، اوں ملوں ڳئوں جا ݙٹھن، اوں آکھیے ایندے اندروں انفیکشن ہے پیا، اوں ایکوں ویچو، ایکوں کوہو، ایکوں جݙیں کرو، اے نہیں کھڑدی۔ جیڑھا نا ایندے پیپ ہے اندروں، انفیکشن ہے، شدید انفیکشن ہے، اے نہیں کھڑدی۔ اساں آکھیا آخر ڳئوں چنڳی ہے، ٻلی گابی وچھی چنڳی ہے، ٻلی متاں کھڑ ونڄے۔ کوئی ایندا علاج ݙس، کوئی کشے ݙس، اوں آکھیے ایندا علاج کائنی، ایندا کوئی شے کائنی۔ ترائے دفعہ صفائی تھئی ہس، بھلا ݙو دفعہ ٹیکے رکھوائن سے، ݙو دفعہ ݙاند وی ملائے سے، نہیں کھڑی۔ ہݨ ڈاکٹر ساکوں ایݙو تل وطنی جیڑھے ہن نا، ہک ادھ ݙو چار جیڑھے ݙٹھی ہے، انہیں آکھیے ایکوں کوہو، ایکوں ویچو، اے نہیں کھڑدی، اے اندروں زخم ہے، شدید ہے۔ ہݨ تہاݙی سمجھ ہے کیا ݙسیندی ہے۔ تے جیلے ٻاہندی ہے، اوں ویلے پیپ ݙے ٻاہندی ہے، بگی ای پیپ ہوندی ہے۔ تے پھٹیاں پھٹیاں وانگوں نکلدی ہے پئی، ولا رت سڑی ہوئی، جیویں زخم ہک ملا ہک پھسدے تے اوندی سڑی ہوئی رت گند نکلدے پیا، اونویں نکلدے پیا۔ ولا اٹھدی وی شدید ہے، پنج چھی ݙینہوار وارا ڄلدے پیا ایکوں تیز۔ 5 مہینے تھی ڳئن ایکوں جیڑھا نہ لڳدے ہوئے۔ جی عابد بھائی، میں تہاݙی ڳالھ سݨ گھدی ہے، سمجھ گھدی ہے۔ تے ایں ڳاں دا تساں ایویں کرو، علاج کرو، اللہ کریسی انشاءاللہ اے ٹھیک تھی ویسی اور ٹھہر ویسی۔ پہلے تے انجیکشن ہک ہے جنٹا فار انجیکشن، او گھنو چا، ایندا 100 ایم ایل یا ݙو وائلاں گھنو چا، 20 سی سی سویرے، 20 سی سی شام کوں، ایکوں ٹیکہ لاوݨے گوشت اچ، گردن اچ، ایویں پنج ݙینہواراں the course کرو ایندا، ٹھیک ہے۔ ایندے توں علاوہ ایکوں وٹامن ای سیلینیم ہے، سیلیویٹ انجیکشن، او ایکوں 20 سی سی روزانہ لاوݨے، پنج ݙینہواراں او ہی لاؤ چا، ٹھیک ہے جی۔ ایندے توں علاوہ ہک ویٹا ہائی پاور پاؤڈر ہے، او ایندی خوراک اچ شامل کرو، 50 گرام روزانہ، منرل ہے امپورٹڈ، ٹھیک ہے جی، 50 گرام روزانہ ݙتی آؤ۔ ایندے توں علاوہ ہک انجیکشن ہے ڈیلمیرالین، 2 سی سی کوں لا چھوڑو گردن دے گوشت اچ۔ تے باقی ایندا جیڑھا ہے پیا، ہک پارو ایم لیکوئڈ ہے، ہومیوپیتھک میڈیسن ہے۔ جیڑھے ویلے انگریزی علاج کر کے، صفائی جی ڈی وغیرہ کر کے، سارے حربے کر کے تے ولا کوئی ایندی ریکوری نہیں آندی پئی، تے او بہترین علاج ہے، آزمائی چیز ہے۔ پارو ایم لیکوئڈ ہے پیا، 60 ایم ایل دی وائل ہے، سیرپ ہے۔ او تساں تقریباً چھی بوتلاں گھنݨیاں چا، تے چھی بوتلاں گھنو چا تے 5 سی سی سویرے، 5 سی سی شام، ایویں ڈائریکٹ اوندے منہ وچ پیسو، خوراک توں ادھا گھنٹہ پہلے سویرے تے شامی خوراک توں ادھا گھنٹہ پہلے شام کوں۔ اے سویرے شام پلیسو، تقریباً اے پورے ہک مہینے the course ہے پیا۔ ایں دوران اگر ہیٹ اچ آندی ہے، تساں نہیں ملاوݨا۔ ولا انشاءاللہ مہینے the course کر کے جیڑھے ٹیکے ݙسن، اے ہی پنج ݙینہواراں کورس کرو پورا۔ تے نال جیڑھا ایکوں مطلب ہے پارو ایم لیکوئڈ دا جیڑھا کورس ہے ہک مہینے دا، او ہی پورا کرو۔ سارے جتنے زمیندار بھرا ہن، سݨدے پئن، اے جیڑھی اے بھائی انہاں ذکر کیتا ہے جے ڳنڈھ بنائی ہے تے مطلب ہے ٹانکے لوائن تے یہ وہ، اے سارے جیڑھے ٹوٹکے ہن پئے نا، انہاں دا صحیح معنی جیڑھا نا، ایندا ٹھارݨ نہ ٹھارݨ اچ کوئی ایندا کردار کوئی نہیں۔ قدرتی چیز ہے، اوکوں مطلب ہے جیڑھا نا چھیڑ خانی نہیں کرݨی چاہیدی۔ پراݨا زمانے دے ٹوٹکے ہن، اے جیڑھے مطلب ہے غلط ہن پئے نا۔ تے صحیح معنی جیڑھی ایں قسم دی کوئی کنڈیشن ہووے، کوئی پرابلم ہووے، تاں اپݨے قریبی جیڑھے ویٹرنری ڈاکٹر ہن، پراپر جیڑھے کوالیفائیڈ ڈاکٹر ہن، انہاں نال رابطہ کرݨا ہے، پراپر طریقے نال انہاں کول گائیڈ لائن گھنݨی ہے، نہ کہ جیڑھا اے تساں جیڑھے نیم حکیم ہن پئے یا پراݨے طریقہ علاج تے جیڑھا نا اوکوں پریفر کریندن، اوندے پاسے ہرگز نہیں ونڄݨا۔ کیونکہ ہر چیز دی ترقی تھی ڳئی ہے، جانوراں دی بیماریاں اچ، تشخیص اچ اور علاج اچ بھی کافی ترقی تھی ڳئی ہے۔ تے دوستاں نال اے گزارش ہے کہ جدید طریقیاں نال جتنے بھی ہن جانور رکھݨے دے یا اوندا علاج معالجے دے جدید جیڑھے طریقے ہن، انہاں کولوں فائدہ اٹھاؤ، نہ کہ جیڑھا پراݨے ٹوٹکے یا پراݨے زمانے دے لوگ ہن، انہاں دے ذہن دے مطابق جیڑھا علاج معالجہ نہ کراؤ۔ اپݨے قیمتی جانوراں کوں جیڑھا نا ضائع نہ کرو۔ میرا تاں مشورہ ایہا ہے۔ باقی اللہ کرم کریسی۔ نہ ٹھارݨے دے جیڑھے ٻہوں ساری وجوہات ہن، تے جیندے وچ مطلب ہے ہارمونک ڈسٹربنس ہے، سسٹ ہے، ایندے توں علاوہ انفیکشن ہے یوٹرس، ٹھیک ہے جی، اور منرل ڈیفیشنسی ہے۔ تے اے ساریاں مطلب چیزاں مل کے جیڑھا نا جیڑھا حمل نہ ٹھہرݨے دی وجہ بݨدن۔ تے انشاءاللہ جیڑھی میں ٹریٹمنٹ ݙسی ہے، ایندے وچ کافی ساری، مطلب ہے، سارے تجربہ تقریباً 30، 35 سال دا ہے پیا علاج معالجہ دا۔ تے انشاءاللہ اللہ کرم کریسی تے امید ہے ٹھہر ویسی۔ چونکہ انگریزی علاج دے نال نال اساں ہومیوپیتھک طریقہ علاج دا ہی جیڑھا نا نال سہارا گھدے سے۔ چونکہ کجھ ایجھیاں چیزاں ہن جتھاں انگریزی علاج جیڑھا ہے او کرݨ دے باوجود اگر ریکوری نہ ملے تاں ولا ہومیوپیتھک جیڑھا طریقہ علاج ہے او کافی کامیاب ہے۔ امید ہے سارے ناظرین تے سارے زمیندار بھائیاں ڳالھ کوں تھوڑا سمجھا ہوسی تے یقیناً فالو ہی کریسن۔ تے انہیں الفاظ دے نال اجازت گھندے، اڳلی ویڈیو تک اجازت چاہندے ہیں۔ فی امان اللہ، اللہ حافظ۔